السلام علیکم ویور، میں تہاکوں اڄ ہک پریشانی والی ڳالھ ݙسینا پیا۔ اڄ کنی پہلے دور وچ ہائی سکول سرور ہل تے ہیڈ ماسٹر صاحب ہن بلال عباسی۔ اڄ الحمدللہ کافی ساریاں ترقیاں کر ڳئن، اللہ پاک انہیں کوں مزید ترقیاں عطا فرماوے۔ لیکن انہیں جیہا ہیڈ ماسٹر ول سرور ہل تے کائنی آیا۔ ایویں ہک سیم ٻیا ہے استاد صاحب ہے فیاض حسین برمانی صاحب، ٹھیک ہے، ESD biology science استاد صاحب بݨی پڑھیندن، اگرچہ چھیویں کنی گھن کنی تے 10ویں تک مڈل کلاس کوں وی اور ہائی والے کوں وی بیالوجی پڑھیندن۔ ڈویژن لیول دا استاد صاحب ہن، لیکن اے شے ساکوں استاد صاحب انہاں کائنی ݙسیا جو ساکوں پتہ لڳے کہ کوئی بندہ انا دے وچ آ کنی استاد صاحب ہونی دا ڈیرہ غازی خان کنی تقریباً 50 کلومیٹر دور، کہیں بندے استاد صاحب دا انا پرستی نال اتنا سارا دور تبادلہ کرا ݙتے نے، درخواست جمال خان۔ لہذا اساں اعلیٰ حکام کوں اے اپیل کریسوں، سپیشل رانا سکندر حیات جیڑھے ساݙے ایجوکیشن منسٹر ہن، اساں انہیں کوں اپیل کریسوں اور محکمہ تعلیم آفیسریں کوں اور سپیشل بلال عباسی صاحب کوں، جیویں اڄ تاݨی تہاݙا گیپ، تہاݙی کمی اساں محسوس کریندے ہیں، ایویں ہی جیویں سر فیاض برمانی صاحب ہن، ہن تے ESD، انہیں دی وجہ کنی کہ سر فیاض حسین برمانی صاحب او ٻالیں کوں جنرل سائنس پڑھیندے، ناویں 10ویں کوں بیالوجی پڑھیندے۔ استاد صاحب بیالوجی دا 25 سالہ تجربہ رکھدے۔ ساݙے علاقے سکول دے بعد مطلب ہے ساݙے ٻالیں دی کوئی پرابلم ہووے او حل کریندن۔ جیڑھے ویلے اوں ٻالیں کوں اور ٻالیں دے والدین کوں استاد صاحب دے تبادلے دا پتہ لڳسی، او کافی سارے پریشان تھیسن، کافی سارے متاثر تھیسن۔ اور میری ریکویسٹ ہے رانا سکندر حیات صاحب اور بلال عباسی صاحب، اتھوں دی صحافی برادری، سپیشل ملک جمیل ماڑا صاحب اور انکل سعید گندی صاحب، اور اتھوں دے جیڑھے ساݙے علاقے والے ہن کہ جنہیں دے ٻال دور دور کنی اندن، بلڑ تھی ڳیا، کالی پل تھی ڳئی، مطلب دور دراز کنی لوک اندن، انہیں دے سارے دے والدین کوں اور انہیں صحافیاں کوں، انہیں سارے کوں میں ریکویسٹ کریساں کہ سارے علاقے دی تساں آواز بݨو۔ اور سکول دے متولی سید برادر ایکسپرٹ اور اینجھے کمپیٹنٹ مایہ ناز ڈویژن لیول دے استاد کوں نہ ونڄݨ ݙیو۔ اور اعلیٰ حکام کنی تساں ڈیمانڈ کرو کہ استاد صاحب دے اتھائیں ہے نا پرماننٹ احکام کیتے ونڄن۔ اور اے ساݙی اپیل ہے اور اے ساݙی ریکویسٹ ہے۔ حالی سکولیں کوں چھٹیاں ہن، جے سکول کھلیا پئے ہوون نا، اساں تہاکوں ہے نا تے ٻالیں دے ثبوت نال انہیں دے ریکارڈنگ تہاکوں سݨاؤں ہا کہ جیڑھے ویلے استاد صاحب دی خبر دا انہیں کوں ہے نا پتہ لڳسی، او کتنا سارے متاثر تھیسن، کتنا سارے والدین، انہیں دی اولاد، استاد صاحب ہونی کنی بیالوجی پڑھدی پئی، او کافی سارے او پریشان تھیسن۔ لہذا اساں اپݨے پورے اہل علاقہ کوں ریکویسٹ کریسوں، صحافی برادری اور سرور ہل تے کہ جیڑھے استاد صاحب کنی جنہیں والدین دے ٻال پڑھدے پئن، او ساکوں کمنٹ کرو، تساں کمنٹ اچ اپݨی رائے ݙیو، اپݨا ثبوت ݙیو استاد صاحب دا۔ اگر ایہو ڈویژن لیول دے استاد صاحب ہی لڳے ڳئے نا، اینجھے استاد نہیں آوݨے۔ جیویں میں تہاکوں پہلے ݙسا ڳیا، جیویں بلال عباسی صاحب اڄ کنی کہ چند عرصہ تے پہلے ہائی سکول رہ ڳئے، انہیں تبادلہ تھی ڳیا، اللہ پاک انہیں کوں مزید ترقیاں عطا فرماوے، لیکن انہیں جیہا ہیڈ ماسٹر ہائی سکول دے اندر نہیں آیا۔ ایویں ہی سیم اگر استاد صاحب ہے نا کہ چلیا ڳیا نا، ہیندے آلی کار استاد صاحب دوبارہ نہیں آوݨا اتھاں۔ اساں خود ہی استاد صاحب ہونی کنی بیالوجی ہے نا پڑھدے رہ ڳئے، ٹھیک ہے نا۔ اے ساکوں تے بڑا ہے نا، جیڑھے ویلے تبادلے والی ڳالھ دا پتہ لڳے، یقین کرو میݙا اندر روندا ٻیٹھے، ساکوں ہک ݙکھ لڳے کہ استاد صاحب ہونی ویندے پن، استاد صاحب ہونی ہر سٹوڈنٹ نال اچھا رویہ رکھدن، اچھا انہیں نال برتاؤ کریندن، اچھا اخلاق پیار کریندن، استاد صاحب ہونی اچھا تعلق رکھدن انہاں دے والدین نال، لیکن اینجھا ہے نا کہ تعلق دار، ٹھیک نا، کھلݨ ہسݨ والا استاد صاحب اساں اپݨے ہتھیں چوں کیویں ونڄݨ ݙیوں؟ ݙکھ دی ڳالھ ہے، ساکوں ارمان لڳدے، علاقے والے تساں استاد صاحب دی آواز بݨو۔ لہذا اعلیٰ حکام کنی اپیل کرو، استاد صاحب لڳے ڳئے نا، بیالوجی دا اتھاں وݙا ہک تے گیپ آ ویسی، ٻالیں دا نقصان تھی ویسی وے۔ تساں اپیل کرو کہ استاد صاحب کوں ہے نا تے پرماننٹ اتھائیں رکھیا ونڄے، آرڈر جاری کیتے ونڄن۔ تساں علاقے والے تعاون کریسو کہ تہاݙے تعاون دی وجہ کنی استاد صاحب ہونی اتھاں کہ راہسن۔ جے تساں استاد صاحب دی آواز ہی نہ بݨسو تے استاد صاحب ہتھ اچوں لڳے ویسن، لسٹ اچ ناں آ ڳئے، انہیں دا تبادلے دے آرڈر جاری تھی ڳئے، او تے ایݙو لڳے ڳئے۔ ول اینجھے استاد ڳولیسو تساں علاقے والے؟ سر ہونی ٻہوں ہی ایکسپرٹ ہن بیالوجی دے حوالے نال۔ او بیالوجی اینجھے طریقے نال پڑھیندن، ٻال کوں سمجھ آ ویندی۔ اگر ہݨ سکول چھٹیاں ہن، ٹھیک ہے نا، اگر سکول کھلیا پئے ہوون نا، اساں تہاکوں ٻال ثبوتیں نال پیش کروں، ثبوتیں نال۔ میں آکھے ٻال رو ݙیوے نا، اگر انہیں کوں جیڑھے ہیں ڳالھ دا پتہ لڳے، جیڑھے ویلے انہیں کوں بعد پتہ لڳسی کہ استاد صاحب ہوݨی تاں تبادلہ تھیندا پئے، استاد صاحب ہوݨی ساکوں چھوڑ کے لڳے ویندے نی، جو ویندے پئن، تے انہیں دے والدین تے انہیں دے ٻالیں تے کیا گزرسی، نقصان تھیسی انہیں دا، ٻیا کجھ کائنی۔ انہیں ٻالیں the result ہی اچھا آندے، او ٻال ہی بڑے خوش تھیندے۔ اگرچہ استاد ہن EST، او پیریڈ ہی نویں ݙاہویں دے ٻالیں کوں پڑھیندن، او ٻالیں تے انٹرسٹ رکھدن، او بڑے اچھے طریقے نال پڑھیندن ٻالیں کوں۔ میں ہک دفعہ ہتھ جوڑ کنی اپیل کرنا پیا، والدین، متولی اور ٹیچر کی کمیونٹی، ہیں علاقے دی مفاد دی جیڑھی کمیونٹی ہے، لاڈاݨ ہے، کالی پل ہے، سرور علی ہے، دری میرو ہے، ٹھیک ہے نا، ایویں پورے ساݙے علاقے دی جیڑھے وی علاقے انہیں کوں لڳدن اور جیڑھے ہی برادریں دے ٻال ہیں سکول استاد صاحب کونی پڑھدن، تہاکوں پتہ ہوسی اور اے ٻال تہاکوں ݙسینے ہوسن کہ کتنا استاد محنتی ہن، چنڳے اور اچھے اور ایکسپرٹ استاد ہن۔ میں ولا ریکویسٹ کریساں کہ ساݙی اتھوں دی علاقے دی جیڑھی صحافی ہن، جیڑھے صحافی برادری ہن، ظاہر ہن، ماڑے ہن، گندی ہن، جیڑھے وی ہن، جیڑھے جیڑھے ہن، میں ریکویسٹ کریساں کہ تساں اعلیٰ حکام کنی اپیل کرو، استاد صاحب دے آرڈر جاری کرواؤ، استاد صاحب کوں پرماننٹ اتھائیں رکھیا ونڄے۔ تساں سارے رانا سکندر حیات کوں ریکویسٹ کرو کہ استاد صاحب کوں اتھائیں پرماننٹ رکھیا ونڄے اتھائیں، ٹھیک ہے، ورنہ اے جیڑھا بیالوجی the gap آ ڳیا نا، اے ہک وݙا ٻالیں واسطے نقصان تھی ویسی۔ جیڑھے ٻالیں دے رزلٹ اچھے آندے پئن نا، انہیں کوں انہاں تے کافی سارے ٻال تباہ تھی ویسن، انہیں واسطے کافی سارا نقصان تھی ویسی۔ اگر اینجھے اچھے جے استاد لڳے ڳئے تاں ایݙو ساݙے علاقے واسطے استاد صاحب ہک قدرتی تحفہ ہے، تحفہ۔ اے کائنی کہ ساکوں استاد صاحب ݙسائے نے یا ساکوں پتہ ہے، اساں خود استاد صاحب ہوݨی کنی پڑھ چکے ہیں، اساں انہاں پڑھدے رہ ڳئے ہیں استاد صاحب ہوݨی۔ ایہو سوال علاقے والے ٻال ایہو سوال ہی آہدن، ایہو سوال ہی آکھسن، جیڑھے ویلے انہیں کوں انہاں پتہ لڳسی استاد صاحب انہاں کے چلے ڳئے۔ تاں سارے اپیل کرو، سوشل میڈیا تے اپیل کرو، رانا سکندر حیات صاحب کوں اپیل کرو، بلال عباسی صاحب کوں ریکویسٹ کرو کہ ہیڈ ماسٹر بلال عباسی صاحب جیہاں ہائی سکول سرور ہل تے کوئی ہیڈ ماسٹر اینجھا نہیں آیا۔ اڄ اساں اوندی کمی محسوس کرینے ہیں، گیپ آ چکے۔ ایویں ہی ساݙے استاد ہن بیالوجی دے فیاض حسین برمانی صاحب، اگر اے چلے ڳئے نا، انہیں جیہا بندہ نہیں آوݨا اتھاں۔ ساکوں اگر ہیں شے دا پہلے پتہ ہوندا ہا، اساں رانا سکندر حیات صاحب کوں ریکویسٹ کروں ہا، ٹھیک، اساں ہݨ ہی ریکویسٹ کرینے ہیں کہ ساکوں ایں سر فیاض حسین برمانی صاحب کنی محروم نہ کیتا ونڄے۔ میں علاقے والے کوں، صحافیاں سارے کوں ریکویسٹ کریساں، سوشل میڈیا دے اتے استاد صاحب دی آواز بݨو اور رانا سکندر صاحب کوں ریکویسٹ کرو کہ ساکوں ایں استاد کنی ساکوں محروم نہ کیتا ونڄے، ایں استاد صاحب کوں اتھائیں ہے نا تے پرماننٹ رکھیا ونڄے۔ سکول کھلیا پئے ہووے نا کہ تہاکوں اساں نا ٻالیں نال ہی ملواؤں ہا، ٻالیں دے والدین نال ہی ملواؤں ہا تہاکوں۔ ہݨ وی اساں اپݨے علاقے دے لوکیں کوں کٹھا کریسوں، تہاکوں بقایا ثبوت ݙیسوں۔ ٹھیک، ایں کائنی کہ استاد صاحب تبادلہ تھیندا پئے، لڳے ویسن، لیکن اساں اپݨی پوری کوشش کریسوں استاد صاحب کوں نا اتھائیں رکھیا ونڄے، ٹھیک ہے نا، اتھائیں اوندے ہے نا تے پرماننٹ آرڈر جاری کیتے ونڄن۔ ٹھیک ہے، رانا سکندر حیات صاحب کوں اساں خود ہی ریکویسٹ کریسوں، علاقے والے وی انشاءاللہ ریکویسٹ کریسن۔ امید ہے ساݙی ایں ریکویسٹ تے انشاءاللہ تعمیل تھیسی۔ ٹھیک ہے، ہک اے اچھی شے ہے، ہݨ ہک اچھی شے ہتھ وچوں لڳی ونڄے، کتنا افسوس لڳدے، کتنا ارمان لڳدے۔ میرے جیڑھے جتنا وی ݙیکھݨ والے ہن، میں سارے کوں ریکویسٹ کریساں، ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کرو۔ اے ویڈیو ساݙی رانا سکندر حیات تک ہی پہنچ ونڄے۔ ہتھ جوڑ کے ریکویسٹ کرینے ہیں کہ سر فیاض حسین برمانی صاحب ساکوں اتھائیں ݙتے ونڄے، تبادلہ نہ کیتا ونڄے، ساکوں انہیں کنی محروم نہ کیتا ونڄے۔ اساں ولا ہتھ جوڑ کے ریکویسٹ کرینے ہیں، علاقے والے کوں ریکویسٹ کریسوں کہ استاد صاحب دی آواز بݨو، استاد صاحب ہتھیں چوں لڳے ڳئے۔ اساں بیالوجی کنی سارے محروم رہ ویسوں، لیکن ایہو جیہا ساکوں اچھا ایکسپرٹ استاد ساکوں کتھائیں نہیں ملݨا، تو لہذا کوشش کرائے استاد صاحب دی آواز بݨو، رانا سکندر حیات صاحب کوں ریکویسٹ کرو۔ امید ہے ساݙی ریکویسٹ انشاءاللہ تعمیل تھیسی۔ اچھا ویور، اساں ویسے شہر ڳئے ودے رہ ڳئے ہیں، کیونکہ ساݙا چھوٹا جیہا شہر ہے۔ اساں وی جان پڑتال کیتی ہے کہ آخر سر دے پچھوں سازش کرݨ والا کون بندہ ہے۔ تہاکوں او ݙساں چا میں، اڄ سر نے اپݨا میڈیکل بݨواوݨا ہا، جیڑھے ویلے سر ہوݨی the medical ہے نا بݨ ونڄے ہا کہ سر ہوݨی دا تبادلہ رک ونڄے ہا۔ میڈیکل بݨاوݨ واسطے پیر عادل جدید دے ہیڈ ماسٹر نے ڈاکٹر قمر الحسن کھرل درخواست فارورڈ کرݨ کیتے، ٹھیک، اوں سائن نہیں کر ݙتے، ماسٹر نے بہانے بݨاوݨ لڳ ڳئے۔ او صاف انکار چا کیتا دی ہیڈ ماسٹر نے، بالکل صاف بہانے بݨاوݨ لڳ ڳئے، لیکن کہ جیندی وجہ کنی کہ سر the medical رک ڳئے۔ سر ہوݨی نے میڈیکل نہیں بݨوا سڳے یا تے سر ہوݨی دا تبادلہ رک ونڄے ہا۔ ساکوں ایں ڳالھ دا افسوس ہے، کتنا پڑھے لکھے تھی کنی چھوٹے جے ملازم نال انا کریندے پئن، اوندے کیتے مطلب رکاوٹ پیش کریندے پئن، حالانکہ تے پڑھے لکھے تھی کنی۔ ساکوں ایں ڳالھ دا ٻہوں وݙا افسوس ہے۔ انشاءاللہ اللہ پاک استاد صاحب واسطے آسانی پیدا کریسی۔ ساݙی دعا ہے انشاءاللہ کہ ساݙی کوشش ہے اور انشاءاللہ استاد صاحب ہوݨی دا تے پرماننٹ ہی تھئی ہے نا، ڈیرہ غازی خان دے اندر استاد صاحب ہوݨی انشاءاللہ پرماننٹ رہ ویسن اور انشاءاللہ رانا سکندر حیات کوں ہک واری اساں ولا ریکویسٹ کریسوں انشاءاللہ کہ استاد صاحب ہوݨی دے اتھاں ہے نا تے پرماننٹ رہݨ واسطے انشاءاللہ آرڈر ہے نا کہ جاری کریسن۔ انشاءاللہ ساݙی ریکویسٹ دی تعمیل تھیسی۔ شکریہ۔